Civînên ku ji aliyê Meclîsa Sûriya Demokratîk li Herêma Bakur Rojhilatê Sûriyê tên darxistin du domin îro jî kombûna wan li bajarê Zirganê bû. Hevserokê Mesedê Mehmûd El Mislit piştrast kir Mesede paşguhkirina tu pêkhateyan qebûl nake. El Mislit got armanca wan zelal e. Sûriya Demokratîk ku li ser diyalog û aştiyê û nûnertiya hemû pêkhateyan ava bibe. Di civînê de hat destnîşankirin divê diyalog xurt bibe û nêrîneke hevbeş di navbera hemû pêkhateyên Sûriyê de saz bibe. 14 سال شکوه در باس بوند سر وی روشیره دست پیکی ده آستانگی هم دکشینن تنگاوی هم دوینن اف دولت داگرکر یا ترکی و چتین گریده وی یعنی براستی پر دعده لحره میکرن تاوی ویاوی توباران و ایریش و تشتیوان اما وکی گل تواهی و امجی گریده آخا خانه ایروژی جوینک لور زرگانی هی براسیمت خاص جوینه ولو تمیچه جبو ملت مجبو خلک ما بکردی و بعربی و ملت و تواهی دجمنه ما دجمن کی براسی گل کی غدار بو يعني دو وقت كده قري خو قرتبون ويل كده خصنا للجي لصازجي مدني مثلا للجي لفرناده خصن لتشمشتي ور لغازيه ده خصن جبو زرقاني فالا بكن جملتي وي يعني اول خصنا وان وقتا الفرنيه دخن وقتا الغازيه دخن وقتا الجي خدمي ام بيجن لجي آوي دخن لجي تشمشتي ور دخن جبوك زرقاني فالا بكن جملتي وي زرقاني جي ملتي زرقاني جي براسي ملتي كي باخو فقري داي يعني قصب شي دبو درد كتل جدر قصب ساكن